داشته باشه نرم و کلام آره داشته باشه نه دنیا خبر ای بار بار دایی تکه و که تو به یه غیر قانون طریق کلام آره گرفتار کرد و ایسو تا پاکستان و پاکستان تی ایسو تا ایرادی هم پا دین آر کراچی آو که موتای ندفتر تی داره تینا مارا نا کاغذ آتی جمع کرد کیسی جمع کرد کنه ایچ چو کاسی انتظ ملتا و آئی کوٹ ری تینا مارا نا کیسی جمع کرد ہستی نے ہر دروازہ روم کرے تھا ہر دروازے ہی ٹک ٹک کرے کرے چوری صاحب بھی نہ کرے داسا پاکستان نہ ہر چم جان نہ ہی تے کرنی وٹی ایک راشد حسین چینی کونسل نہ مرضی میں وہ بی ایل اے ٹی تعلق اختر ہے تو صحیح ہے ارے چینی کونسل نہ مرضی میں ارے بی ایل اے ٹی تعلق کو تو مرے کیس والا بن گئے دے داخل غائب کے اس انسان کیس خلے سے فلا داخل غائب کے ستا دس ہی پاکستان حکومتانہ نہ پی لے کے وہ دبئی نہ حکومتانہ نہ پی لے کے وہ کنا ہمارے منظر عام آتا ہے اگر کیس سر یا تھا کیس والا بند گئے جیلا ہتر رہتا عدالت ہتر رہتا وہ نہ کیس سے ثبوت کے رن توڑا کیس سر ہم وہ کیس تھا تو سزا ہے وہ جو جیل لٹی تھے اور پاکستان تو جیل عدالت دھون ارے بھی رہنا زندہ نہ کو تو درے نہ نوجوان آتے زندہ نہ تیری بند کرے نہیں نندا سا پیر ہو بندہ ہو ضعیف ہو بندہ ہو حضر کوئٹ نہ پریس کلم نہ مونا لو حضر کراچی نہ پریس کلم نہ مونا لو داسا بس پیشی کو برے نو پیشی ہے پر پدا نہ پیشی ہے رہا برے نو پیدا تاریخ ہے پیشی پیر نہ نے اچھو انصاف از ملنگ اٹی افق پی کھلا ہے نا اٹ داسا راتو مستی لیٹر گدر اٹ اسلام آباد آ گدر آنچی دیسی ہے کراچی ہے دا دہشتگر عدالت نہ جھجا پاکستان دس ہی پاکستان حکومت آنا نہ پی لے کے وہ کنا ہمارے منظر عام آتا رہے ہنت کیس سے تک چاہے چینی کونسل نہ کیس تھی ہے چاہے بی ایل اے ٹی ہے چاہے ہراڑے کے تو کیس خلق نسی آتا مونی آتا تھا کیس مس کہی آتا نہیں ہے اس کا فاش کرے سو کیس آتا نہیں ثبوت رکھے تو نہیں بس دس انی پریشان سو دے تو رہے نہیں ننے پریشان کرے اگر وہ بچتی تھے آرے ہنت اس میں مونی آتا بہت ہوتے نہ